الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله السلام والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله وعلى آلك وأصحابك يا نور الله نوائد سنة الاعتكاف سرکار مدینہ سلطان باق قرینہ قرار قلب و سینہ حیض گنجینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے نماز دے بعد حمد و ثنا اور درود شریف پڑھن والے آدمی کو فرمایا دعا من قبول کیتی ہے سے سوال کر تے پوری تارے سے سبحان اللہ یعنی کیا مطلب کہ جب کوئی بندہ نماز پڑھے اور اللہ تعالیٰ دی حمد و ثنا کرے اور درود شریف پڑھ سے دعا مانگے اللہ تبارک و تعالیٰ ان درود شریف دے صدقے اوندا جڑا سوال ہو سے وہی پورا کر دے سے اوندی دعا ہو سے وہی پوری کر دے سبحان اللہ اللہ تعالیٰ پاکوں ساکوں ہر مسلمان کو پنج وقت صحیح طرح سے نماز پڑھنے کی توفیق عطا فرمائے آمین نماز دے بے شمار فضائل و برکات ہیں اور نہ پڑھنے دے سخت وعیدہ نہیں ہیں 18 سپارہ سورۃ المنافقون آیت نمبر 9 ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا تلهکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون اے ایمان والو تہاڈی اولاد تے تہاڈا مال اے تہاڈوں اللہ تعالی دے ذکر تو غافل نہ کر دے فرمایا جیڑا انہیں کرے سے او لوگ نقصان ہے وہ حسن میں چلانا نہیں جنہوں نے بند رپورٹ پڑھ ہو گئے یعنی نماز دے بارے چ اللہ تعالی نے ساتھ میں ترغیب ارشاد فرمائی سبحان اللہ اینا جو بندہ مال ہے پے ونجے اپنی اولاد ہے پے ونجے تے وہ نماز پڑھنا چھوڑ دے گئے فرمایا اینا ہوئے اگر پیچھے کرے سے وہ میں یفعل ذالکا اللہ تعالیٰ ارشاد فرمایا اگر کوئی ایویں کرے دے نماز چھوڑ دے دے اولاد دی وجہ نو یا مال کماون دی وجہ نو فاولئک هم الخاسرون اللہ تعالیٰ ارشاد فرمایا وہ بندہ نقصان چاہن والے ہیں یعنی نقصان ہی ہے نا جو ایک نماز نہیں پڑھدا پیا جڑا ہوندا ثواب ہا وہ اسا کو نہیں ملدا پیا الٹا نہ پڑھن تے جڑا گناہ ہے وہ سارے سر دے اوپر نقصان ہے تو حضرت سیدنا امام محمد بن احمد زاہبی رحمت اللہ تعالیٰ علیہ فرمینے کہ ہی آیت تو مراد اللہ تعالیٰ دے پنج نماز ہیں یعنی ذکر دی طلب ذائع کرے ان ذکر اللہ اللہ دا ذکر ہی ذکر تو مراد ہے جو اللہ تعالیٰ دے پنج نماز ہاں بندہ ہی نے نماز دے تو غافل نہ کی ہوئی تو فرمایا جیڑا بندہ نماز پڑھ سے اللہ تعالیٰ کو کامیابی عطا فرمے سے جڑا نہ پڑھ سے تو نقصان اور آج کوئی بندہ سودا گنن میں دے واپسی ہم دے مالک ہونا حساب گن دے بھی اتنے تو پیسے دیتے ہم پلانا پلانا سودا آج میں کوئی حساب دے وہ بندہ آج والی حساب دے دے کہیں ہم کورا ہوں دے کہیں ہم بٹوے دے تو قیامت آلے دی بھی اللہ تعالیٰ سارے چیزیں جڑا پہلا پہلا حساب کرے سے وہ حساب کرے سے نماز کا اعمال دے بھی جو
ਸਾਡਾ ਮਦੀਨਾ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਬੰਦੇ ਦੇ ਆਮਾਲ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸਾਰੇ ਨੂੰ ਪਹਿਲੇ ਨਮਾਜ਼ ਦਾ ਸਵਾਬ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਉਹ ਨਮਾਜ਼ ਦਰੁਸਤ ਥੀ ਤਾਂ ਉਹ ਬੰਦੇ ਨੇ ਕਾਮਯਾਬੀ ਪਾਤੀ, ਅਗਰ ਉਹਦੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਕਮੀ ਰਹੇਗੀ ਤਾਂ ਫਰਮਾਇਆ ਉਹ ਬੰਦਾ ਨੁਕਸਾਨ ਚ ਸੀ। ਕਮਜ਼ੋਰ ਉਮਾਲ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਵੀ ਹਦੀਸ ਪਾਕ ਹੈ। ਆਕਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੇ ਸੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਨੂਰ ਹੋ ਸੇ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਦਲੀਲ ਹੋ ਸੇ ਤੇ ਨਜਾਤ ਹੋ ਸੇ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਇਹ ਨਮਾਜ਼ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਨਾ ਕਰੇ ਸੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦੀ ਉਹ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਨਾ ਨੂਰ ਹੋ ਸੇ, ਨਾ ਦਲੀਲ ਹੋ ਸੇ ਤੇ ਨਾ ਨਜਾਤ ਹੋ ਸੇ। ਔਰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦੀ ਉਹ ਬੰਦਾ ਫਿਰਔਨ, ਕਾਰੂਨ, ਹਾਮਾਨ ਤੇ ਉਬੈ ਬਿਨ ਖਲਫ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੋ ਸੇ। ਫਰਮਾਇਆ ਫਿਰਔਨ ਬਾਦਸ਼ਾਹ ਹਕੂਮਤ ਸੰਭਾਲਣ ਵਾਲਾ, ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹਕੂਮਤ ਸੰਭਾਲਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਇਹਦਾ ਹਸ਼ਰ ਫਿਰਔਨ ਦੇ ਕੱਟੇ ਤੇ ਕਾਰੂਨ ਇਹ ਹਾ ਖਜ਼ਾਨਾ ਸੰਭਾਲਣ ਵਾਲਾ। ਤੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵਸਾਰਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਾਲ ਪੈਸੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਮਾਜ਼ ਛੋੜ ਦੇ ਸੇ ਉਹਦਾ ਹਸ਼ਰ ਹੈ ਜਿਹੜਾ ਇਹ ਕਾਰੂਨ ਦੇ ਕੱਟੇ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਵਸਾਰਾ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਛੋੜ ਦੇ ਸੇ ਤਾਂ ਉਹਦਾ ਹਸ਼ਰ ਹਾਮਾਨ ਦੇ ਨਾਲ ਕਿਸੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਕਾਰੋਬਾਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਛੋੜ ਦੇਵੇ ਵੀ ਹਾਲੀ ਦੁਕਾਨ ਤੇ ਖੜਾ ਛਾ ਜਾਂ ਹਾਲੀ ਮੈਂ ਗਾਡੀ ਦੇ ਉੱਤੇ ਹਾਂ ਜਾਂ ਹਾਲੀ ਮੈਂ ਸਫ਼ਰ ਦੇ ਉੱਤੇ ਹਾਂ ਜਾਂ ਹਾਲੀ ਮੈਂ ਆਪਣੇ ਬਾਲੇ ਨਾਲ ਬੈਠਾ ਹੀ ਵਜ੍ਹਾ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਛੋੜ ਦਿੱਤੇ ਇਹਦਾ ਹਸ਼ਰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦੀ ਉਬੈ ਬਿਨ ਖਲਫ ਤਾਜਰ ਇਹਦੇ ਇਕੱਠੇ ਕੀਤੇ। ਯਾਨੀ ਜਿਵੇਂ ਉਹ ਆਜ਼ਾਦ ਦੇਖਣ ਇਹ ਬੇਨਮਾਜ਼ੀ ਕੋ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਦੇ ਸਫ਼ਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਕੋ ਸਹੀ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਵੇ। ਆਮੀਨ। ਨਮਾਜ਼ ਕੋ ਚੰਗੇ ਤਰੀਕੇ ਸਿੱਖਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਔਰ ਨਮਾਜ਼ ਕੋ ਸਹੀ ਤਰ੍ਹਾਂ ਤੇ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੀਦਾ। ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਉਬਾਦਾ ਬਿਨ ਸਾਮਿਤ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਦੀ ਰਿਵਾਇਤ ਹੈ ਕਿ ਨਬੀ ਰਹਿਮਤ ਸ਼ਫੀ ਉਮਰ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਨਬੂਵਤ ਤਾਜਦਾਰ ਰਿਸਾਲਤ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਛੀ ਤਰ੍ਹਾਂ ਤੇ ਵੁਜ਼ੂ ਕਰੇ ਵਲ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਖੜਾ ਥੀ ਵਜੇ, ਨਮਾਜ਼ ਦੇ ਰਕੂ ਸਜਦੇ ਕਿਰਾਤ ਯਾਨੀ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਕੁਝ ਪੜ੍ਹਿਆ ਰਹਿੰਦੇ ਇਹ ਮੁਕੰਮਲ ਕਰੇ ਤਾਂ ਨਮਾਜ਼ ਉਹ ਨਮਾਜ਼ੀ ਕੋ ਦੁਆ ਦੇ। ਕਿਆ ਆਖਦੀ ਹੈ? ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੇਰੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੇ ਜੈ ਤਰ੍ਹਾਂ ਤੂੰ ਮੇਰੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕੀਤੀ। ਵਲ ਹੀ ਨਮਾਜ਼ ਤੂੰ ਆਸਮਾਨ ਦੀ ਤਰਫ ਸੱਡ ਗਿਦਾ ਰਹਿੰਦਾ ਔਰ ਹੀ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਚਮਕ ਹੁੰਦੀ ਨੂਰ, ਵਲ ਹੀ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਆਸਮਾਨ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ ਲਿਤੇ ਬੰਦੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਰਹਿੰਦੇ ਔਰ ਇਹ ਨਮਾਜ਼ ਹੂੰ ਨਮਾਜ਼ੀ ਵਾਸਤੇ ਸ਼ਫਾਤ ਕਰੇ ਸੇ ਕਿ ਇਹ ਮਾਲਿਕ ਮੌਲਾ ਹੀ ਬੰਦੇ ਨਮਾਜ਼ ਸਹੀ ਪੜ੍ਹੀਏ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਦੀ ਪਿਆ ਹੀ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਫਰਮਾ ਦੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਨਮਾਜ਼ ਤੋਂ ਨਮਾਜ਼ ਸ਼ਫਾਤ ਕਰੇ ਸੇ ਔਰ ਆਕਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਉਹ ਨਮਾਜ਼ੀ ਹੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਰੁਕੂ ਤੇ ਸਜਦਾ ਪੂਰਾ ਨਾ ਕਰੇ ਸੇ, ਕਿਰਾਤ ਹੁੰਦੀ ਮੁਕੰਮਲ ਨਾ ਕਰੇ ਸੇ ਔਰ ਨਮਾਜ਼ ਬਾਅਦ ਦੁਆ ਦੇਣੀ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਥੀ ਵੇਂਦੇ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਹੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਪਰ ਹੁੰਦੀ ਨਮਾਜ਼ ਤੂੰ ਉੱਤੇ ਜਿਹੜਾ ਭੇਜਾ ਵੇਂਦੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਚਮਕ ਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਨੂਰ ਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਤਾਰੀਕ ਹੀ ਹੁੰਦੀ ਹੈ।
ਅੰਧੇਰਾ ਹੁੰਦੇ ਪਰ ਲੂਕੋ ਇੱਕ ਬਦਬੂਦਾਰ ਕੱਪੜੇ ਚ ਪਾ ਕੇ ਹੂੰ ਬੇਨਮਾਜ਼ੀ ਦੇ ਹੂੰ ਗਲਤ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਦੇ ਮੂੰਹ ਦੇ ਉੱਤੇ ਮਾਰ ਦਿੱਤਾ اللہ تعالیٰ ہر مسلمان کو صحیح نماز پڑھنے کی توفیق دے بھی حدیث پاک ہے تاجدار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لوگیں جو بدترین چور وہ ہے جڑا نماز وچ چوری کرے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ نماز وچ چوری تھیندی ہے بندہ پڑھدا تے نماز کھڑے اودی چوری کیویں ہے نماز دی چوری کیویں واقع صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ نماز دے وچ رکوع تے سجدے پورے نہ کرے اے نماز دا چور ہے انسان صحیح طرح تے وضو کرے پہلے اپنے ہاتھ کو دھو گئے اندر بعد ترے دفعہ کلی کرے ترے دفعہ کلی کرتے ول مسواک ہوئے تو مسواک کرے اندر بعد ترے دفعہ ناک پانی سٹے ترے دفعہ اپنے منہ کو صحیح طرح سے دھوے ترے دفعہ بہی کوہنی سمیت دھوے ورائے اپنے انگلے دے خلال کرے والی نے سیر دا مسا کرے جی میں مسا کرنا دا طریقہ ہے نماز ادا کرے نماز تو پڑھتا پے نیت کی سو رکعت پڑھتا نفل پڑھتا لیکن شوتے تو وضو ہی صحیح نہ ہوئے تو وہ نماز کہتے کھاتے چ یہ نہ ہوا جی نا ایک بندہ جو ہے سائیکل کھڑا ہوئے سٹینڈ دے اوپر تے سویرے رولا تے شام تک پیڈل ماری آوے وال آ کے میں کہیں بڑا سفر کر رہا ہوں اور سفر کیا کی کھڑا دو تھئی تے ایک بندہ وضو صحیح اگر نہ کیتا ہو سے تے وہ 100 رکعات جو نفل پڑھ گئے وہ ثواب تو کچھ نہیں ملنا اب تو گناہ مل سے جو بھئی تو وضو صحیح طرح سے کتا کی پڑھیں وضو صحیح طرح سے سکھیا کی پڑھیں ہی طرح وضو صحیح طرح سے کرنا چاہیے بعض اوقات بندہ وضو کرے تے منہ والی جات جا خالی رہ ویندی ہے بایاں دھونے تے اے ارکیا نے جا خالی رہ ویندی ہے پیر دھونے تے پچھلے پاسے تلوے جڑے ہیں اوے رہ ویندے ہیں یا انگلے دا خلال نہ کرے وچ والے جایاں رہ ویندے ہیں انہیں دا خیال کرنا ہے وضو صحیح طرح کرنا ہے اور جڑا وضو صحیح ہو سے ول مسجد چمسو اور نماز پڑھ سو اللہ اکبر کرتے اے اللہ اکبر جڑا کرے سو یا اپنا انگوٹھا اے کرنے دی لوگ لگے انہیں سدھ جاؤ ہاتھ بار بھی سو ناف دے تلو دنی دے تلو اے سدھا رکھتے اے انگلی دے انگوٹھا اے ای جاتی تھا نہیں ہوئے نارمل صحیح طرح ناف دے تلو ہاتھ ہوئے اتنی بندہ نماز ہونا پہ شروع کرے تب سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیر اے پڑھ سے اے پڑھتے ہوندے بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تو وہ پڑھ دو قرات کرے سے یہ قرات شامل ہے اعوذ باللہ پڑھ دی سے بسم اللہ الرحمن الرحیم پڑھ دی سے لیکن اے یاد رکھنا ہے جب امام دے پیچھے پڑھ دے پے ہوں نماز ہوں ٹائم اعوذ باللہ نہیں پڑھنی تے بسم اللہ نہیں پڑھنی کیوں جو اعوذ باللہ تے بسم اللہ اے پڑھ دو اپاں قراءت دے واسطے قران پاک دی تلاوت واسطے کیونکہ تلاوت ہونا تو فرض ہے امام کرے سے اپاں تے کرے سو کو نا
لہذا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فرض دے وچ امام پڑھ سے اپا کو نہ پڑھ سے اگر اپا کلی نماز خود پڑھ دے پیو والو تھا سنائی پڑھ سوں اعوذ باللہ پڑھ سوں بسم اللہ الرحمن الرحیم پڑھ سوں ہن دے بعد بڑا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اے پڑھ دے آمین اکھڑے بالکل آرام نال حدیث پاک کے چم دے جو اتنی آواز ہے آمین اکھو جیوے فرشتے آکھ دے ہن فرشتے آمین اکھ دے لیکن ہن دی آواز آندی ہے نہیں آندی تو مطلب یہ ہے کہ بھی آرام نال آمین آرام آمین نہ مانا ہوں گے جو ایویں ہی ہوگی جی میں تو سب دعا منگی ہے اللہ تعالیٰ ایویں کر دے سبحان اللہ جی سورت فاتحہ پڑھ دے ان دے بعد اللہ امام ترے آیات پڑھ سے یا اگر کلے پڑھ دے تو خود ہی ترے آیات پڑھ سوں مثلا قول شریف پڑھ دے تو قل هو الله احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد یا ترے آیات چھوٹے پڑھ دو سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یہ ترے آیا پتی ہیں یا پڑھ دو اپا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر یہ ترے آیا تھا تو ہی طرح کوئی چھوٹی سورت پڑھ سکو یا ترے آیات نہیں پڑھ سکو اے پڑھتے ہوں اپا جنا اللہ اکبر آ کے سے ہوں ٹائم اپنی نگاہ سامنے ہونی چاہیے ہوں جن اللہ اکبر آ کے ہاں بعد کی دن سے ہوں ٹائم اپنی نگاہ سجدے والی جا دے ہوں اپا اعوذ باللہ پڑھے سے الحمدللہ پڑھے سے سورت پڑھے سے ہوں اپا رکوع دے دو رکوع دے وچ بندہ آ کے ترے دفعہ پڑھ سے سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم سمع اللہ لمن حمدا ایک حدیث پاک ہے میں بھی ہے بھی حدیث پاک ہے این بھی آکھا دو سمع اللہ لمن حمدا اون دی جواب ہے ربنا لک الحمد یا ربنا ولک الحمد یعنی ربنا لک الحمد یا سب دو ربنا ولک الحمد اے بھی آکھ سب دو رکوع ترے دفعہ پڑھے سے سمی اللہ لمن حمیدا ہوں ڈیو کو ربنا لک الحمد ربنا ولک الحمد واللہ اکبر آتے سجدے پہ ہوں سجدے جڑا منجنا پہلے پہلے رکھنے آرام نال گوڑے ولا ہاتھ رکھنا ولا نک رکھنا ولا ہوں دے بعد متھا رکھنا ہوں سجدے جب پڑھسوں ترے دفعہ سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی واللہ اکبر آتے بہوز ہن اتھے ہی جاتے آتے گئے نماز دا چور یعنی ترے دفعہ سبحان ربی الاعلی کو ول بہوز ول سجدہ